السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کراں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میں ہاں حمزہ رمضان تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حمزہ رمضان ولاگز۔ یوٹیوب دے اتے جیلے کوئی نواں چہرہ آندے تے انسان دے دماغ دے وچ ݙو سوال آندے ہن۔ ہک، اے کون ہے؟ پہلا جیڑھا سوال ہے کون ہے، اوندا جواب اے ہے کہ میں حمزہ رمضان ہاں، پاکستان دے صوبہ پنجاب دے چھوٹے جیہے علاقے توں بلانگ کرینا۔ تے ݙوجھا سوال ایہو آندے کہ اے کیوں آئے یوٹیوب دے اتے؟ میکوں ویڈیوز بݨاوݨ دا حد کنوں زیادہ شوق ہے، ہیں وجہ توں میں یوٹیوب دے اتے آیا۔ تے انشاءاللہ اے پہلا ولاگ ہے، بس اپݨے آپ دے بارے ݙسݨا ہا، ہیں واسطے اے پہلا ولاگ زیادہ انٹرسٹنگ تاں کائنی، لیکن انشاءاللہ اڳی تے ٻہوں مزیدار ولاگ آمسن۔ تساں اے چینل کوں ہݨ سبسکرائب بے شک نہ کرو، لیکن اے چینل کوں یاد رکھ گھنو، کجھ ݙینہہ توں بعد ہیں چینل کوں آ تے ݙکھائے، ایندے تے ویڈیوز ݙکھائے، اگر پسند آوے تے ہیں چینل کوں سبسکرائب کر ݙیوائے۔ ساݙے علاقے دے وچ ٻہوں زیادہ سردی پوندی پئی ہے۔ تساں، اے میرا کیمرہ مین آ، جیڑھی میری پہلے ویڈیو شوٹ کیتے۔ آپ کھل پوندا، میکوں کھل آندی نہ، اے آپ کھل پوندا۔